اپݨا منفرد انداز رکھݨ والے ساݙے شاعر محترم و مکرم سئیں حبیب احمد ناقص سئیں کوں کہ او تشریف گھن آون اور کلام پیش کرن۔ سئیں حبیب احمد ناقص۔ اقبالی صاحب۔ ڳل پاتے کائنی، ڳل پئے ڳن۔ اچھا۔ ڳل پاتے کائنی، ڳل پئے ڳن۔ ڳل پاتے کائنی، ڳل پئے ڳن۔ ݙکھ چھوڑ تے میکوں ول پئے ڳن۔ واہ، کیا بات ہے۔ ڳل پاتے کائنی، ڳل پئے ڳن۔ ݙکھ چھوڑ تے میکوں ول پئے ڳن۔ کجھ ناقص درداں مار گھتے، کجھ سید دے وچ کڑول پئے ڳن۔ واہ، واہ۔ لفظ گل دا تھوڑا جیہاں تکرار، اے مختصر حاضری۔ گل دیاں ڳالھیں گل دے مونہوں، گل کوئی کیا گل سݨے۔ واہ۔ واہ واہ، گل دیاں ڳالھیں گل دے مونہوں، گل کوئی کیا گل سݨے۔ گل دیاں ڳالھیں گل دے مونہوں، گل کوئی کیا گل سݨے۔ گل دے ہوندیں گل دی زندگی گل نہ تھئی، گل تھی ڳئی۔ واہ۔ گل دی زندگی گل نہ تھئی، گل تھی ڳئی۔ واہ، واہ، بہت اچھے، واہ بھائی واہ۔ مہربانی۔ اردو۔ گل پہ لفظوں کے گل ایسے صدقے کیے، گل ہی گل میں میرے شعر گلزار ہوں۔ واہ۔ واہ، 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 واہ۔ گل میں میرے شعر گلزار۔ گل پہ لفظوں کے گل ایسے صدقے کیے، گل ہی گل میں میرے شعر گلزار ہوں۔ میرے گل گل پہ اعتبار سب گل کریں، سارے گلشن کے گل تو بے اعتبار ہوں۔ واہ۔ اور گل‌فشاں میری تحریر گل ہی سے ہے۔ واہ۔ شکریہ۔ گل‌فشاں۔ گل‌فشاں میری تحریر گل ہی سے ہے۔ گل سے گل سمجھیں گل گر سمجھدار ہوں۔ گل کو گل سے ملا، گل کے گجرے بنا، گل کے ہاتھوں میں دوں گل جو دلدار ہوں۔ مہربانی۔ گل کو گل سے ملا، گل کے گجرے بنا، گل کے ہاتھوں میں دوں گل جو دلدار ہوں۔ اور گل کو گل گل پہ جب نقش ناقش کیا، گل جو گل سے ملا شعر ہوتے رہے، کیسے گل گل کو گل میں اکٹھا کیا، گل بھی گل رہ گیا، شعر ہوتے رہے۔ شکریہ۔ مہربانی۔ گل کو گل گل پہ جب نقش ناقش کیا، گل کو گل گل پہ جب نقش ناقش کیا، گل جو گل سے ملا شعر ہوتے رہے۔ کیسے گل گل کو گل میں اکٹھا کیا، گل بھی گل رہ گیا، شعر ہوتے رہے۔ مہربانی۔ ݙوہڑا ہک۔ ساکوں ہجھ ہے سئیں تیݙے اپݨے ہیں۔ واہ۔ ساکوں ہجھ ہے سئیں تیݙے اپݨے ہیں، ساکوں کوئی مہمان نہ سمجھیں۔ واہ۔ ٻیا ٻاہروں کجھ تے اندروں کجھ، دل دا بے ایمان نہ سمجھیں۔ واہ۔ سر مار پہاڑ کوں پاڑ گھتوں، واہ۔ کمزور انسان نہ سمجھیں۔ جے کیتے قول نبھاواں نہ، ول ناقص خان نہ سمجھیں۔ واہ۔